السلام عليكم ومرحبا بكم. اليوم ان شاء الله غادي نحضر سفوف الوصفة المغربية التقليدية بطريقة سهلة وسريعة وبسيطة. Bonjour et bienvenue sur ma chaîne. Aujourd'hui, je vais préparer sfouf. C'est une recette traditionnelle marocaine qu'on prépare pour le mois de Ramadan. اول حاجه غادي نبدا بها هي غادي نحمر 500 غرام ديال الدقيق. يمكن تحمروه فوق المقله او في الفرن. Je vais commencer par torréfier 500 grammes de farine. Vous pouvez le faire également au four. Ici, je frotte 125 grammes de noisettes grillées entre mes mains pour leur retirer la peau. هنايا عندي 125 غرام ديال النوازيت كنحكو هكذا بين يدي باش نحيد منه القشرة ديالو. عندي هنايا 125 غرام ديال اللوز محمر و 125 غرام ديال نواه كاجو محمرين. J'ai ici 125 grammes d'amandes torréfiées et aussi 125 grammes de noix de cajou torréfiées et bien sûr les 125 grammes de noisettes. Je vais mettre le tout dans un mixeur et je vais les mixer jusqu'à obtenir une pâte vraiment liquide. غادي نوضع كل شيء في الخلاط، اللوز ونواه كاجو والنوازيت، وغادي نبقى نطحنهم حتى يوليو سائلين. غادي نبقى نطحنو حتى نحصل على هذا القوام هذا اللي هو سائل. Après quelques minutes, on obtient une pâte vraiment liquide. هذا الدقيق ديالي بعد ما برد وغربلته غادي نضيف عليه هذاك الخليط ديال الفواكه الجافه اللي طحنت. Je vais ajouter ce mélange à la farine refroidie et tamisée. انا اختاريت نضيف هاد الفواكه الجافه غير على حساب المنافع ديالهم، اما هو نواه كاجو ما كيزيد حتى مذاق والنوازيت كيزيد غير شويه ديال المذاق. يمكن لكم تعملوا الكميه كامله ديال اللوز، ولكن ما ننصحكمش تخلطوهم بالكاوكاو لان صراحه كيخسر المذاق. هنا غادي نضيف 200 غرام ديال الزنجلان محمر وغادي نطحنو حتى هو حتى نحصل على عجين سائل. J'ai ici 200 grammes de graines de sésame torréfiées aussi. Je vais les mixer jusqu'à obtenir une pâte liquide comme on a fait avec les amandes, noix de cajou et les noisettes. وغادي نضيف الخليط ديالي على الدقيق والفواكه الجافه. Et je vais ajouter la pâte des graines de sésame à ma préparation. غادي نهرمش واحد 70 غرام ديال اللوز محمر غادي نخليه للتزيين. Je vais hacher grossièrement 70 grammes d'amandes grillées, 70 grammes, et je vais l'utiliser plus tard pour la décoration. هنا عندي واحد راس ملعقه صغيره ديال المسكه غادي نضيف عليها شويه ديال السكر وغادي نحاول نطحنها غير بمطلق ديال الحلويات. Dans un petit morceau de papier de cuisine, j'ai mis de la gomme arabique et du sucre et je vais commencer à les écraser
في هذه المرحلة غنضيف 120 غرام ديال السكر الناعم، سكر غلاسي. كيبقى السكر على حسب الذوق. Ici, je vais ajouter 120 grammes de sucre glace. Vous pouvez mettre plus ou moins selon votre goût. De la gomme arabique qu'on a écrasée, ou du miska اللي déjà طحنت. ملعقة كبيرة ديال النافع. Une cuillère à soupe des graines d'anis moulu. Une pincée de la noix de muscade. زيت شوية رأس ملعقة صغيرة ديال الجوزة وملعقتين كبيرتان ديال القرفة et 2 cuillères à soupe de la cannelle. Et je vais tout mélanger. وغادي نبقى نخلطهم. يمكن لكم تخلطوهم باليد ولكن كيبقى في الروبو اسهل. غادي تبقاو تخلطوه مزيان وما تنساوش توقفوا شويه الروبو ديالكم يرتاح وتعاودوا عاوتاني تخدموه حتى يتخلط كل شيء ماشي تطحن كل شيء مطحون. غادي ندوب واحد 50 غرام ديال الزبده باش نعدل بها بور نوازيت، يعني غادي نخليها طيب حتى يزول منها الماء اللي فيها كامل ويولي اللون ديالها ذهبي وفيها رائحه ديال النوازيت. Dans une petite casserole, j'ai mis 50 grammes de beurre. Je vais le laisser fondre. Le but est de laisser toute l'eau contenue dans le beurre s'évaporer et après quand il arrête de bouillir, ça veut dire il n'y a plus d'eau dans notre beurre, on va le laisser brunir. Comme ça, on va obtenir le beurre noisette. Mais attention, il ne faut pas le brûler. كتبدا الزبده ديالنا كتغلي وكيبقى يمشي منها الماء كيتبخر. ومن بعد غادي تبقى طيب حتى ترجع بنيه اللون ذهبي، ولكن ردوا البال باش ما تحرقش. وصافي ملي كتوجد كتكون على هذا الشكل هذا، هي كتكون بنيه غير هنايا في الكاميرا ما كتبانش مزيان. وغادي تخليوها تبرد وتضيفوها على الخليط غير بشويه بشويه مع التحريك. كتوقفوا ملي كتحصلوا على القوام اللي بغيتو. اذا بغيتو الصفوف ديالكم يبقى شوي ناشف غادي تضيفوا اقل. المهم نتوما كتضيفوا وانتوما كتشوفوا وكتوقفوا فوقاش ما بغيتو. انا بغيتو يكون معلق. Je vais ajouter le beurre noisette petit à petit en mélangeant jusqu'à obtenir la texture souhaitée. هنا غادي نضيف 50 غرام ديال الزنجلان محمر وديك 70 غرام ديال اللوز محمر اللي هرمشنا في الاول. Ici, je vais ajouter 50 grammes de graines de sésame torréfiées et aussi les 70 grammes des amandes que nous avons hachées et réservées pour la décoration. Voilà, notre souffle est prêt. Vous pouvez très bien le congeler. Il suffit de le diviser en petites portions et le mettre dans un plastique de congélation et le placer au congélateur. Voilà, j'espère que la recette vous a plu. Je vous dis au revoir et à bientôt. الصفوف ديالنا ها هو واجد. يمكن لكم تعملوه في كونجيلاتور ما كيوقع له والو كيبقى مزيان. كتقسموه على عدد الحصص اللي بغيتو
كتعملوا مثلا انا هذا قسمته على 4، وكتعملوه في بلاستيك ديال الكونجيلاتور، ويمكن يبقى تما حتى رمضان ان شاء الله. كنتمنى ان الوصفه تكون عجبتكم، وكنقول لكم الى وصفه مقبله باذن الله. سلامه.